لذا اغي نم دی فضائل قرآن اغي سنم دی فضائل اعمال کے لگے دلی فضائل قرآن ای کی شیخ صاحب دا فضائل دونا دا قرآن فضائل دونا دیر را جمع کری دی ان اللہ یرفعو بهذا الكتاب اقواما ویزعو به آخرین او دا یو خبر یادو ساتے چھ گوریم فضائل مقصود نی خواہ دا کمزکار چی فضیلت ذکر شوی اگا کار مقصودی اے بطوری مثال زتا تویما چستا با بدن کی دردو نیا نو دیدہ پارا لکا ڈکلوپینک پار مولک خکار کیا او دا ڈکلوپینکا دا چی کم قسم دوائی کم قسم ٹیبلٹس یا نو گوری دا یاد ساتا چی دا غی ڈکلوپینکا پار مولیا دا گوری دا بدن دردو نا دیر زیادہ زر پا دمکی او دا کئی دا کئی دا کئی دا کئی دا کئی چی دا بیاز یو گینٹا ویما ڈائی گینٹے ویما او روزانے ویما چیر دا دردونو دا پارا دا ٹیبلیٹ دا دردونو دا پارا دا خیو بروپین خیو پیونستان خیو پیناڈال خیو دا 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 او دا گولے اچومنا اسی زبا کما کلیم کلیوانی کدوالا بیما علیکت دا کسما گوڑا دا نو دا گوڑا چکم دا نو دا مچی گوڑا دا قاری سی دا کلی گوڑا دیر مشہور دا کنا اوستاسو دا علاقو کم دا بازی زینو گوڑی دا خم مشہوری زیم علیکا دا گوڑا دا او دا دیر خچے جوڑی دا رنگی خیری مربانی نرازی لگ پے پکے پا لگو پایو سرم چے جوڑی خوندم نخرابی رنگکاتم پکی نشتا یو رزم لگیایم دو رزم لگیایم دری رزم لگیایم دا دی گوڑی سپتو نکوما او دا گوڑا نرا اخلم او نپکی چے کوما زبا غٹ کمکل او غٹ جاہل نیما نو شیخ سے فضائل قرآن ذکر کیا منگو تاسو دا پارا نو چی منگو تاسو دا وایو پا قرآن سر اللہ خلقو چتیا چی سو قرآن راخلی او چی سو قرآن نراخلی اللہ اغزلیل کیا نبی علیہ السلام فرمائی خیرکم من تعلم القرآن وعلما پتاسو کی غور خلق آغا دے چی دا قرآن کریم زدکیا او خلقو تے ورخیا دا ویما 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 قسم میں کڑے قرآن میں کڑے چی قرآن براوان اخلم قرآن با کلو نکم قرآن تا بکیننم دا بغٹ جہالت نہیں محترم دا کارسو کی چیز طول مرویم پا قرآن دونا ثواب دا قرآن یو آیت کدی ازدکا نو پا دی دسلو رکاتو نپلو نا افضل ثواب دا زیو 2 کروڑ پیری دا ہوئے ما خو یو آیتم نزدکوم دا بزرد جہالت نکو محترم دا با حماقتو کا مقلتیانیہ چیز روزانہ خلقو تویما کہ دا قرآن یو آیت دزدکا دا سلو رکاتو نپلو نا افضل ثواب کہ دا علم یو باب دزدکا دا زرو رکاتو نپلو نا افضل ثواب نا علم یو باب زدکوما نا دا قرآن یو آیت زدکوما بس اکا طول عمر بتوی او زوی دا توی دا او دا زوی دا دا توی دا او دا زوی دا او مکہ ٹکے نوے اگر جہالتی با بازی مسلمانانوں کے محترمو دا قرآن کریم دست دکولو کتاب دے ما سا آیتون مبارکہ لستی محترم